سنتن ڪي سنگ لاڳ ري، ڀڳوان جي ڀڳتي سنتن جي سنگ ۾، ڀڳتن جي سنگ ۾ ملندي آ. سنت ڪير؟ جنهن کي ڏسي ڪري ئي ڀڳوان جي ياد اچي وڃي. چئو رام. ڀڳت ڪير؟ جنهن کي ڏسي ئي پرڀوء جو نام سوڀاوڪ هلي. ڪنهن به سنت سان ملندا آهيون ته سوڀاوڪ هٿ جڙجي ويندا آهن نه. هي سنتن جي پهچان آ. ڪهڙو به ماڻهو هجي، ڪيئن به هجي، اري ان سنت کي نه به مڃيندو هجي پر اچانڪ سنت ڪوئي سامهون اچي ويندا نه ته هٿ ته جڙجندا ها نه ۽ پرڻام ته ٿي ويندو. ٻيو ڪجهه نه ته گهٽ ۾ گهٽ جئي شري ڪرشن ته چئي ڇڏينداسين. چئو هري رام. ها نه هلندي چلندي به اسان ڪيڏي ڪيڏي مهل ڪوئي گاڏي تي سنت مهاتما نظر اچي وڃن، ڪوئي مهاتما نظر اچي وڃن ته سوڀاء ڪيئن ڪندا آهيون نه ڀائي، سر جهڪندو آ. چئو هري رام. ڪئي بار ته ڀيا ٿورو ڌيان به ڏيندا ڪيو، ڪنهن کي پرڻام ڪيو ته ان جي اوسٿا به ڏسي وٺندا ڪيو، ائين نه ڪوئي بائيڪ ٿو هلائي توهان ٻئي هٿ جوڙي چئو هو به هٿ ڇڏي سنت ڪرڻ لڳي. چئو هري رام.